يقول يا قلبي المحزون ضيقك وهمك، من طيبتك يا قلب تتجرى أحزان، كم قد نصحتك طيبتك سب همك، وانت تعاندني وذا الحين ندمان، تستاهل الأحزان تجري بدمك، دامك رفضت النصح والنصح مجان، ما ينفعك صاحبك ولا ابن عمك، ما حد لحد خليك بالناس فهمان، جنيت من طيبتك حزنك وغمك، مجروح مالك لا رفاقها ولا اخوان، واللي وفيته ما اسأل يوم عنك، هذا عواقب من صحب يوم خوان، قد كنت اظنك قلب قاسي وانك ما تخدعك زيف المودة ولا الحان، يا كم شربت المر من صغر سنك، شريت من باعك وامنت ذي خان، ما حد اذا تبعثرت يوما يلمك، غير ذي يعلم بسرك والاعلان، اما البشر لو تمدحك باد ذمك، ينصوا صنيعك والجمايل والاحسان، اسقيتهم في القحط قطرات مزنك، يا للاسف يا قلب وتموت ظمآن، ظنيت فيهم خير بس خاب ظنك، في وقت من تو فيه يجزيك نكران.